مرحبا بكم معايا فيديو جديدة. سي لا فيديو نيميرو 4. اليوم غنشوفوا une nouvelle leçon les préfixes et les suffixes. مرحبا بكم معايا ويلا نبداو. مرحبا بكم فيديو جديدة غنشوفوا ليكسيك وغنشوفوا لا لوسون ديال لي بريفيكس. لا لوسون ديال لي بريفيكس. الوغ شنو كيعني بريفيكس؟ اولا لو بريفيكس un mot peut être formé de plusieurs éléments. يعني دابا شنو غنقولوا عندنا un mot. ناخذوا un mot شنو قلنا كيكون مكون لينا بزاف ديال لي زيليمون. ليليمون الاولى والرئيسيه هي لو راديكال. لو راديكال شنو هو لو راديكال؟ اللي هو لا راسين. وشنو هي لا راسين؟ هو الاصل ديال لو مو، الاصل ديال الكلمه. الوغ هذا ليليمون الاول. ليليمون الثانيه هي واحد السويت دو لتر كيكونوا عندي مجموعه ديال لي لتر كنزيدوهم على هاد لو راديكال باش ما نبقاوش غير كنهضروا. ناخذوا ليكزامبل، ناخذوا لو مو prudent. prudent. regardez le mot prudent شنو كتعني؟ حذر، شي واحد اللي حذر. alors بغينا نقولوا غير حذر هنقولوا imprudent. alors la racine ou le radical c'est prudent. وهاد الكلمة زدنا ليها une suite de lettres، زدنا ليها im. ملي غنزيد im غيتعطيني un autre sens، يعني غيتعطيني معنى آخر لهاد الكلمة. كنا في le mot prudent غنوليو في لو مو imprudent. imprudent. prudent quelqu'un اللي هو حذر، يعني il fait attention. imprudent شي واحد اللي غير حذر. ناخذ des exemples. l'exemple numéro 1 le préfixe im اللي هو عطانا لو مو imprudent. imprudent. le préfixe mais كان عندي le mot canton. j'ajoute le préfixe mais غتولي mais canton. aussi زدنا un préfixe au début، زدنا une suite de lettres au début. ملي كنزيد واحد la suite de lettres في البداية كنسميه préfixe. on a le préfixe mais. un autre préfixe ir. ناخذ le mot réel ملي غنزيد le préfixe ir غترجع ليا irréel. irréel يعني شيء اللي هو حقيقي ملي زدت le préfixe تعطاتني une ou bien تعطاتني sens جديدة، يعني معنى جديد. اولا لو كونترير ديال غيال. غيال irréel حقيقي غير حقيقي. ناخذ لو بريفيكس e x. porter j'ajoute le préfixe c'est exporter. exporter ex. mal on a adroit. le mot adroit j'ajoute le préfixe mal et ça donne maladroit. maladroit. le préfixe a quelque chose qui est normal. si j'ajoute le préfixe anormal يعني شيء اللي هو عادي ملي غنزيد لو بريفيكس غيولي شيء غير عادي. anormal. normal شيء عادي، anormal شيء غير عادي. le préfixe des on a agréable شيء اللي هو رائع agréable. غنزيد le préfixe غتولي عندي désagréable. désagréable
هنا اوسي تبدل ليا لو سونس يعني تبدل المعنى. كان عندي شي حاجه رائعه شي حاجه غير رائعه désagréable. ناخذ لو بريفيكس ان on a exact غنزيد لو بريفيكس ان inexact exact. alors هذا هو الدرس ديال لي بريفيكس يعني كنزيد اون سويت دو مو او ديبي. بري تعقلوا لا يعني في لو بروميير بريفيكس كنزيد دي لتر في لو بروميير يعني في لو ديبي دو مو. شفنا لي بريفيكس دابا غنشوفوا لي سوفيكس. لي سوفيكس شفنا في لي بريفيكس اننا كنزيدو دي لتر في لو بروميير في لو ديبي دو مو. لي بريفيكس هو الكونترير ديال لي سوفيكس باردون. لي سوفيكس هما الكونترير ديال بريفيكس. يعني الا كنا في لي بريفيكس كنزيدو دي لتر في الاول سوفيكس كنزيدو دي لتر على لا فان في الاخر ديال لو مو. نعطيو اكزامبل. عندنا لو سوفيكس heure. ناخذ لو مو écouteur écouteur. شوفوا معايا لو راديكال سي écoute et suffixe سي heure. زدناه في لا فان ديال لو مو heure زدناها في لا فان ديال لو مو. ملي كنزيدو دي لتر في لا فان دو مو كنسميوهم سوفيكس. سوفيكس هما لي لتر اللي كنزيدو في لا فان ديال لو مو في اخر الكلمه. ناخذو لو سوفيكس اج. شوف معايا لو مو جارديناج جارديناج. Le radical ou bien la racine, c'est jardin. Jardin, c'est le radical. Âge, c'est le suffixe. Ici, le radical. Ici, les suffixes. Les suffixes. ناخدو دابا سوفيكس ist iste. On a royal. J'ajoute les suffixes royaliste. Le radical c'est royal, suffixe c'est iste. D'accord? Maintenant ie. Infirmerie. Infirmerie. Le suffixe c'est ie. D'accord? Maintenant un. On a marocain. Marocain. Maroc c'est le radical. Suffixe c'est un. On a if. Sportif. Le radical c'est sport. Le suffixe c'est if. C'est très facile. Les suffixes يكونوا عندي كنزيدو des lettres à la fin du mot, ou les préfixes au début du mot. C'est très facile. عندي un mot يعني كلمة إلا زدت حروف في الأول غنسميوهم لي préfixes. إلا زدت حروف في الأخير غنسميوهم لي suffixes.
لهنا غنكون ساليت الدرس ديالي. ان شاء الله في فيديو جايه غنشوفوا درس اخر. السلام عليكم.